اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده، وحده، وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم، مما أخذ منكم ويغفر لكم، والله غفور رحيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. جواد صاحب الدرجات بر دليل الطالبين الحائرين. عطوف سيد الثقلين راج ورحب الكف للمسترفدين. نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پر تو درود مصطفی صل علی محمدی، پر تو درود مصطفی صل علی محمدی، عقدہ کشائے دعا صل علی محمدی، عقدہ کشائے دعا صل علی محمدی۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ درس سیرت نبوی ءِ 53می حصہ و بہر با اعتبار ترتیب بیان۔ مئے شمئے دیما خدا تعالی وحدہ لا شریک توفیق و مدد ءَ پیش بوگائیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ مبارکیں نمونہ و مبارکیں سنتانی مطابقا زندگی گوازینگ ءِ توفیق نصیب بکن۔ یک امتی یک نیمگا، آ بی سیاہکار امتی، یک رسولی دومی نیمگا، آ بی تہنا رسول نہ، آ دگہ اگاں رسولاں گڑا اے رسولانی سرداریں، کسے پت میری یتیمی، یتیمی تہنا نہ، درے یتیمی۔ لہذا نبی اکرم رسول معظم سرکار دو عالم و سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم، واجہ مبارکیں بابرکتیں حیات طیبہ ءِ گوشگ و تبصرہ کنگ و بیان کنگ یک بلاہیں مشکلیں و گرانیں کارے۔ اے واسطہ کہ آشانا رب ذوالجلال وتی پاکیزیں کلام ءَ بیان بکاں، گڑا کئی ہمتیں کہ آ بیانانی دیما پدا بیان بکاں۔ ہمے وجہ ایں شاعرے ءَ گوشتا، مئے مثال شاعر ءِ مثال ءَ شری ءَ منطبق ایں۔ چراغ مردہ کجا، نور آفتاب کجا، چراغ مردہ کجا، نور آفتاب کجا، بی بی تفاوت راز کجاست آ کجا۔ یک نیمگی تن روچی، بلے تنا روچی نہیں، نیم روچی روچی، دومی نیمگا مقابلہ یک چراگی، تنا چراگی ہم نہیں، مرتگیں چراگی۔ لہذا نیم روچی روچے دیما مرتگیں چراگے حیثیت چی انت؟ لہذا نیم روچی روچے دیما مرتگیں چراگے بستار چی انت؟ لہذا نیم روچی روچے دیما یک مرتگیں چراگے بستار و درجہ چی انت؟ ہمے پیما ہمے گپیں، ہمے مثالیں، ہمے دروریں ہما شخصے کہ بوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت طیبہ گوشیں۔ اے واسطہ کہ یک نبی، نبی تہنا نبی نہ، نبیانی سرداریں۔ کجا نبیانی سردار و کجا یک عام امتی، تہنا امتی ہم نہ، سیاہکار امتی، لہذا ایشانی درمیان موازنہ کنگ ناممکن انت۔ لہذا چمیشا شاعر گوشی کہ مرتگیں چراگا را حیثیت و بستار نبی وہدی کہ نیم روچی یک روچی دیما بیتن۔ انچو کہ نیم روچی روچی دیما یک چراگی بیتیں، آئی را ہچ حیثیت نبی، ہمے پیما یک عامی امتی، سیاہکار امتی ہمت بکن وتی حبیب صلی اللہ علیہ وسلم امام مبارکیں پاکیزیں زندگی مبارکیں نامہ گری ہمائی بستار و حیثیت ہمے درجہ کہ بہرحال و بہر کیف۔ ما گوشتا بار بار و انگا گوشگا ہوں۔ بس یک کوششی، یک محنتی کہ ہما اشخاص کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان اقدس خاطرا وتی جانانا قربان کو، وتی مالانا قربان کو، وتی عزت و آبرونا دک قربان کو، ما ہم ہمے فہرست آخر آخر مئے نام ہم بی بی۔ اے ہم بچگ ءِ ذریعہ بوت کت کن۔ خدائے دوستانی گوما من، خدائے دوستانی نامانی لسٹ چیر اگس میں اگر نام بیتی، لہذا اے ہم مئے و شمئے واسطہ شفارسے و شفاعتے و گناہانی معافی سببی جوڑ کن۔ ایشی چی دگہ ہچ نہ لوٹاں سوائے ایشی کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم روز قیامت شفاعت و شفارس نصیب بی بی، تاکہ بچگ راہ آسان و ممکن بی۔ بچگ راہ آسان و ممکن۔ بہرحال عزیز دوستاں، گوستگیں درس عرض کتگا، جنگ بدر واقعہ بیان بو۔ جنگ بدر یوم الفرقان ناما حق و باطل درمیانا فیصلہ کنوکی جنگیا۔ مسلمانانی اولی ہما جنگ رسول اکرم صلی اللہ علیہ وسلم وت گونگ بو۔ جنگ توکا عظیم الشان کامیابی بو، درسیں گپ تفصیلی گوما بیان بوتاں۔ کامیابی چی بعد چیزی بلا بلائیں سردار کافر کشگ بو، جنگ بو۔ چیزی بلا بلائیں سردار و کافر قیدی بنائینگ بو۔ اے مردم کہ قیدی بنائینگ بوتاں، ایشانی بابتا رسول اکرم صلی اللہ علیہ وسلم مشورہ دیوان و مجلس کو۔ مشورہ اختلاف رائے بو۔ گیشتر رائے ہمیشہ، چیزی رائے ہمیشہ کہ ایشانا فدیہ گرگ بی بی، یلہ کنگ بی بی۔ بوتکاں دیما مسلمانانی گوما ایشان دل بلگی، ایمان و نصیب بی بی۔ اور اے مال کہ ای جمع کناں، مسلمان کافی نادار ہاں، مسلمان مشکلاتانی توکا ہاں، مسلماناں سرتگیں نانے برسی آئی محتاج ہاں۔ لہذا یہ مشکل زمانہ ہا، یہ اگاں چیزی دیاں، مسلمانانی ہاں نان و نفقہ سہولت بی، آہانی واسطہ ہم سہولتیں دیما ہاں ایمان نصیب بی۔ تو بہرحال چیزی فیصلہ ہمیشہ کہ رب ذوالجلال دشمناں، لہذا ایشانی واسطہ ہچ قسم معافی مبی، ایشانی خونانا ریچگ بی بی، حتی یثخن فی الارض، آباز لگتا کہ خون ریزی تک بکنے، ایشانی خونا بریچے۔ فاضربوہم کل بنان گوشگ بوتا کہ ایشانی بند و بوگاں بجنے، لہذا ایشانا ہچ قسم زندگ پشک مگیجے، ایشانا بکشے۔ دو قسم رائے ہے۔ یک رائے ہمائی کہ آئی توکا قہر ماں، دومی رائے ہما کہ آئی توکا رحمت ماں۔ رحمت للعالمین تقاضا ہمیشہ کہ یک شخصی کہ رحمت للعالمین باید ہمیشہ کہ آ رحمت بزوری۔ تو اے واسطہ واجہ مزاج ہم ہمیشہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فیصلہ ہمیں دا کہ فدیہ دیگ بی بی۔ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہم ہمیں مشورہ کہ فدیہ گرگ بی بی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ برخلاف فیصلہ دا کہ فدیہ گرگ مبی، ایشان کشگ بی بی۔ فیصلہ بو فدیہ ءِ۔ ات قرآن عظیم ءِ یک آیتے نبی صلی اللہ علیہ وسلم را گوشگ بو کہ تو بایدیں فدیہ مگپتیں ایشانا، ایشانا بکشتیں شترا۔ قرآن ءِ آیت وھدی کہ ایگو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سک پریشان بو۔ واجہ فرمائیں کہ ایشی پشتا اگاں عذاب بیتکیں سوائے عمر کس نہ بچتگا، درست عذاب تہا اتکگا۔ مسئلہ ایشیں کہ نبی غلطی نہ کن، نبی گناہ چی پاکی، صغیرہ کبیرہ گناہ چی پاکی، معصومی۔ اور ادا مسئلہ ای بو کہ پیغمبر فیصلہ کو، قرآن آیات نازل کو، قرآن کوئی وڑ کنگی نہیں۔ سمجھگے گپ ایشیں کہ ادا دوئیں کار جائز اتاں، یہ دوئیں اختیار اتاں، لیکن اختیار امتحان یا بعض اوقات اختیار ہم امتحانی بی مردم واسطہ۔ ادا اختیار یک امتحان یا، تو یہ امتحان کہ باری شما کجامی زوری، ظاہری طورا فدیہ از دوی اگا مال ما۔ تو بہرحال ادا دو کار اتاں، دوئیں کار جائز اتاں۔ یہ نہیں کہ یک کاری ناجائزیں، یکی جائزیں، یہ دوئینانی توکا ناجائز را زورگ بو، چونیا۔ بلکہ دوئیں کار جائز اتاں، یکی بہترا اور یکی افضل ترا بس۔ یکی افضل ترا۔ یہ دوئیں کار جائز اتاں، ہرچی زورے بزور، ہرچی کنے بکن، تر اجازت ہیں، گناہی تر ہچ قسم پانگ نبی، لیکن اشی زورے بہتر ہے۔ فدیہ گرے شر، کشے شر، دوئیں تر اجازت اختیار ہیں۔ ہاں، البتہ کشگ بہترا یہ واسطہ کہ اللہ تعالیٰ فرمائیتا یہ ہما جنگیں تاکہ اللہ تعالیٰ ایشی ذریعہ کافرانا بنگوج بکن، شن نام و توارا گار بکن، شن نام و توار ہما وحدہ گار بی کہ شن خلاف جنگ بی بی، شن کشگ بی بی۔ ایشانا کشگ بی بی، ایشانا جنگ بی بی، ایشان صفایا کنگ بی بی، سرزمین چری پلیتاں چی۔ بہر حال و بہر کیف فیصلہ بو، فیصلہ توکا امیت وے بو کہ فدیہ گرگ بی بی، آیت قرآن شریف نازل بو اشی خلافا۔ تو ادا ای مسئلہ بو کہ خلاف اولا یک کاری ہے۔ ایشا خلاف اولا، یعنی دوئیں کار جائز اتاں، ہما کار کہ بہترا، ہما کار کنگ کہ بہترا، ہما نکو۔ باقی جائز دوئیں کار اتاں، اس قسم گناہی، اس قسم غلطی واقع نہ بو۔ اور دومی شش اجتہادی خطا، اجتہادی خطا یک آچی عام فقیہ ہم اجتہادی خطا کن۔ پیغمبرا چی ہمیشہ چی ظاہر بی کہ اجتہادی خطا بوت کن، لیکن یک عام فقیہ اجتہادی خطا ہا اور یک پیغمبری اجتہادی خطا ہا زمین و آسمان فرق ہے۔ فرق ایشیں کہ پیغمبر اگاں ای کار کھاں، کنگی دگہ کاری، ای دوئیں کار جائز بن۔ ہمیں وجہ ہیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فدیہ فیصلہ کو، اللہ قرآن ہمیں گو کہ فدیہ زورگی نہ بوتا بلکہ کشگی بوتگا، لیکن فدیہ زورگ ناجائز نہ بوتا، مرچی تک ناجائز نہ بو، اب باند نہ بو، ای دوئیں کار جائز ہیں۔ پیغمبر کتا جائز ہیں۔ لیکن یک عام فقیہ یک فیصلہ بکاں، کار اے وڑیں، مسئلہ سوال جواب اے وڑیں، رندا بگندی حدیث اتکا اے وڑ، قرآن اتکا اے وڑ، ما الٹا جواب داتا، ڈائریکٹ رجوع۔ ہمیں گوشی من غلط ہوں، قرآن ٹھیک ہیں، قرآن اے وڑ دیستا، من نہ دیستا، من سمجھا نیتکا یا منا چی بھولی بوتا، منا چی غلطی بوتا، منا چی سہوی بوتا۔ اے فرق ہیں پیغمبری ہے و فقیہی اجتہاد، کہ اجتہاد تو خطا بی بی، تو آ فوراً رجوع کاں، وتی گپا را یلہ داں، سیدھا آنے مگر۔ لیکن پیغمبر ہما کہ کتا آ جائز بی آ جاری۔ بہرحال عزیز دوستاں، یہ 70 مردم کہ قیدی بنائینگ بوتاں، 70 بلائیں سردار جنگ بو۔ مکہ مردم انتظام وشیں حال کہ مسلمانانی تعداد 313 و مئے ہزارانی تعداد آں، لہذا مئے کٹگ یقینی۔ یہ انتظار آتاں کہ کدی وشیں حالے کہ بشارتی کہ شمے مردماں مسلمان جتگاں ختم کتگاں۔ لیکن افسوس عجیب، ایشانی انتظار ان برخلاف حالیت۔ ہیثمان خزاعی چہ درساں پیش مکہ شریف داخل بود، غزوہ بدرا چی بعد، جنگا چی بعد۔ مکہ آتکا علی او اشی حال دیگ گوما گوں کہ کافراں لٹ وارتا۔ فریاد کنگا لگے، کوکار کنگا لگے، عتبہ ابن ربیعہ جنگ بو، شیبہ ابن ربیعہ جنگ بو، پسران حجاج، ابو الحکم بن ہشام، ابو جہل ہم جنگ بو، درسان ناما گران گشانے کہ پلانی جنگ بو، کشگ بو، پلانی جنگ بو، کشگ بو، تمامی بلا بلائیں سردارانی اسلام دشمنانی ناما گرانی۔ صفوان ابن امیہ حطیم ءَ نندوکیں گوشگ لگی شے حالا بگرے، بلکیں گنوکیں سرا شر شر نئیں، ناممکنیں گپ کنگا انت۔ مردم جست کناں کہ باریں امیہ کجیں، صفوان بن امیہ کجیں؟ جواب دیگ لگی شی نشتہ دیما انت۔ مردم چاراں ماگو بلکیں گنوکیں مردم پجا نیاری بے سریں گپ جنگائیں، بلے صفوان ابن امیہ ای پجا ہو یعنی گنوک نئیں سار انت۔ لہذا اے حالا مردمانا حیران کو، عجب حیرانی بو کہ تمامیں بلا بلائیں کافر و سرداران قریش اسلام دشمن یک یک جنگ بوتاں، مردود بوتاں، مردار بوتاں۔ یک ماہ تک مردماں گریوگ و آہ و زاری کو کہ مکہ ءِ تمامیں بلا بلائیں سردار جنگ بوتگن۔ ماہیا بعد ایشانا ہوش اتک و ایشانا وت ما وتا مشورہ کو، گوشگا لگتاں کہ گریوکائی زیادہ مکنے، اے واسطہ کہ مئے گریوگانی، مئے کوکارانی حال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی دوست و احباباں برسی، گڑا جشن منائیناں، وشی و گلی شادانی منائیناں۔ لہذا شما یارا، اے شما اے پیمیں کوکار مکنے، گریوگ و آہ و زاری مکنے، تاکہ واجہ و واجہ ساتیانا حال مرسی، مئے واسطہ والا بدنامی بی۔ یک نیمگے محمد الرسول اللہ اعلان کتا، شمے قیدی مئے کرا، قیدیاں شمے چون نہ دیاں، داں کہ 1000 درہم بگر داں کہ 4000 درہم تک فدیہ مقرر بوئی۔ فدیہ ہر کس کہ داں یہ قیدی یلہ دیگ بی، اگر نہ داں یہ قیدی یلہ دیگ نبی۔ 1000 درہم بگر واجہ 4000 درہم تک فدیہ مقرر۔ اور یہ فدیہ مقرر معنی اے نیا کہ نعوذ باللہ مسلمان مال طلبا، مال خواہش و تمنا ہے، ہچبر چونیا۔ آ چیزی مردمانی نگاہ نیمگا شو، لیکن شان صدیقی اور شان رسالت صلی اللہ علیہ وسلم اے بابتا گپ جنگ کہ نعوذ باللہ مال طلبا، یہ بالکل غلط ہے۔ دنیا مسترین کذابیں زبان ہمی بی کہ آئی بے می گپ بجن۔ مال پرچہ رسول اللہ طلبا؟ واجہ تو یہ گوشگ بوت، درسیں کوہ دی اچی کہ مکہ کوہ پہ تو سہر کنن نے۔ تن سہر بوگ نا۔ سہر بی بانت یا ہمراہ بی بانت، ہر جگہ تو برو تو گوننگو۔ اے نہ کہ ایر کنگا تو پریشان ہو بے، ہچ پریشانی۔ ہر جگہ برو تی ہمراہ ہاں۔ سہر بی بانت یا ہمراہ بی بانت۔ شنے ضرورت نہیں۔ مال طلب بوتی اور سہر ما کوہ نہ سہر کنائیں۔ مالے کہ چو شوق و جذبہ بوتیں، کوہانا سہر کنائیں، چوشیں سہولت کو ما سہر، اللہ نیمگا پیغام اتکا۔ کوہاں سہر کئیں، ہر جگہ رہتی ہمراہ ہاں، نہ کنے، ضرورت نہیں شن۔ مال ضرورت۔ ہمیں تو وجہ واجہ تو مقرر کو، 1000 درہم چہ بگر 4000 درہم تک بدیے۔ لیکن چیزے را واجہ کمو گے، چیزے را بالکل ہچ نگے، مفتا یلہ دا۔ اگا مال طلب مرچا مفتا پرچے یلہ دا؟ ابو عزہ واجہ مفتا یلہ دا۔ پیغمبر علیہ السلام کرا ات، یا محمد، من یک ناداری ہوں بی، عیالداری ہوں بی۔ ناداری ہوں، من مال و دولت نے۔ عیالدار ہوں، چک و اولاد سک باز ہوں۔ من چی است کہ من تو داشتا؟ منی پشتا بھی چشیں دیوکے نی۔ واجہ برو تر یلہ داتا، مفتا یلہ داتا۔ اندازہ بجن۔ اگر مال طلب ایشر بدات، ایشر خاندان مجبور کتی، شمارا ابو عزہ ضرورتی، بیا ایشی فدیہ بدے، 4000 جمع کنے۔ مفتا یلہ دا۔ معلوم بو کہ مال طلب نہیں۔ مال ہچبر طلب نہیں۔ ابو عزہ واجہ مفتا یلہ دا۔ ہمیں پیما سہیل ابن عمرو کہ رندا مسلمان بو فتح مکہ چی بعد رضی اللہ عنہ۔ لیکن اے ٹائم مسلمان نہیں آئی، قیدیانی گوما شامل کو۔ تو سہیل ابن عمرو بارہا حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائیت، یا رسول اللہ، یہ ہما شخص ہیں، یہ ہر مجلس دیوان تی خلاف گپ جتا۔ منا تو اجازت بدے، شی دوئیں جہلے دنتان ما کشیں، تاکہ نگے یہ گپ جنگ قابل مبی۔ دنتان کہ درکا ہاں اور مردم گپے پر قابل نبی۔ بے سریں گپو کا مردم الفاظ چینج با، بدل با۔ تو بہرحال زبان چچ بی مردمے، یک سریں فصیح اللسانی شخصیا۔ تو پہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہ گزارش پہ کو تو پیغمبر علیہ السلام فرمائیں، نا، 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 اشی یلہ دے۔ اشی یلہ دے، اشی وجہ چہ اللہ ترا گل کن۔ سبحان اللہ، وجہ عجیبی گپے جا۔ اشی یلہ دے، اشی وجہ چہ اللہ ترا گل کن۔ سبحان اللہ، سبحان اللہ، صلح حدیبیہ موقع بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ چی مکہ روگائیں عمرہ واسطہ، مکہ مردمان بلائیں پارٹی بنائیں کہ رسول اللہ جنگا پیداکی، من نعوذ باللہ کشنی قتل کنن۔ مکہ مردمانی سرا واجہ قاصد را دا، ما جنگا نیتکگاں، ایشاں ہچ قسمہ تیار نبوتاں، شی مکہ پترگ ترا نیلاں۔ واجہ فرمائیت، ما عمرہ پیداکاں، مارا سلام گون نی۔ فرمائیت، ای سالا ترا مکہ ءِ آہگ پابندی میا، ای سالا عمرہ مکن۔ بلائیں جنگ چھڑگیا، جنگ صلح بو، جنگ نہ بو، یک صلح نامہ نوشتہ بو۔ ہوئی صلح نامہ ءِ صلح کنائینگا سہیل بن عمرو ثالثی کردار ادا کو۔ سہیل بن عمرو وجہ چی؟ ایشاں مرد کوشش کو، محنت کو، مردمان تیار کو، مردم صلح تیار بوتن، اس میں جنگ نہ بو، قصہ کہانی رفع دفع بو۔ سہیل بن عمرو وجہ چی؟ چمیشا پیغمبر علیہ السلام ہمیں نیمگا اشارہ فرمائیں، ایشی وجہ چی اللہ تعالی گل کن، و گلی ہمیشہ رندا دیما پہ واقع تفصیل گو میں انشاءاللہ کہ زندگی بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ گپ واقعی ثابت بو۔ صلح حدیبیہ موقع، صلح حدیبیہ سہیل بن عمرو وجہ چی بو؟ سہیل بن عمرو وجہ چی صلح حدیبیہ بو؟ صلح حدیبیہ وجہ چی فتح مکہ بو؟ فتح مکہ وجہ چی اسلام شان پدر بو، اسلام عزت ظاہر بو۔ تو یہ درستیں بنیادی وجہ سہیل بن عمرو سعی و کوشش و محنت۔ تو یہ واسطہ واجہ فرمائیں، تمین اشارہ کہ ترا حضرت عمر فرمائیت، ایشرا ہچ مکن، ایشرا مسلح مکن۔ و فرمائیتے کہ ایشی وجہ چی بلکہ اللہ تعالی گل بکن۔ و گلی ہمیشہ ایک بلائیں شادانی مسلمانی واسطہ، فتح مکہ بلائیں خوشی موقع ہے کہ مکہ دوبارہ مسلمانانی دستا آت و مسلمانانی حوالہ، کافر مغلوب بوتا، مسلمان غالب بوتا۔ بہرحال سہیل بن عمرو واقعہ، ابو عزہ مپتا یلہ دا۔ حضرت عباس بھی ہمیں جیلیانی توکا ہا، گوانٹے میں مسلمان نے۔ عباس بھی چمیش حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، آ چونکہ کسان آ ٹیما۔ حضرت ابن عباس، حضرت عباس رضی اللہ تعالی عنہ چوک فرمائنی، ابو رافع منا گوشتا، میں غلام پتے۔ ایشی وہ قصہ بیان کو، گوشی ابو سفیان ودے کہ غزوہ بدر چی واپس آت، ابو لہبا توار کو، گوشی بیائے جست و پرسی کہ بے چی چی بوتا۔ ابو لہبا جست کو بریں حالاں بدے، جنگا چی چی بوتا۔ گوشی بس ایشی علاوہ دگہ ہچ حال، ہچ خبر نی میں کرا۔ ما یک انچیں قومے مقابلہ کو، گویا کہ ما وتی گردنانا وت شنی حوالہ کو بزورے برے۔ عجیبیں واقعہ بو، ما ادا بلا ہمتانی گو ما شتاں، اودا کہ ما شتاں، اودا ما چاراں چیزے اسپے پوشاکاں، گوڑہاں سواراں، نہ آزماناں نہ زمیناں ہاں۔ ای کاہاں مقابلہ ہاں، ای ہر کسی دیما بے آ نہ بچی، ای ہر کسی دیما کہ آ نہ بچی۔ ابو رافع فرمائے، تلک الملائکہ، ای وڑ فرشتہ بوتگ۔ ابو لہب زبرت شہماتی، ای وڑیں گپ کنے تو، مسلمانی گپ کنے۔ فرشتہ مسلمان نہ کی دے، شہمات جتی جاتے۔ ام فضل از ڈنڈا ایزو سارے تہا جائے ابو لہب۔ آدمی جنی آدم بھی بلا ہمت والا بوتا۔ ابو لہب ساری زخمی۔ شیشے واجکار ما چیدانے، چمیش شو آئے تو سر لکپتگے و جنگائے تی گورجی گتے شہمات پہ شہماتی کنگائے۔ بس ہر کس کہ غریب بو، آ مغلوب ہے۔ چونکہ غلامی آئی واسطہ کہ تی جنگ شروع کو، آ جنینا ہمت کو، شریں ڈنڈا سر تہا جتے و زخمی کو یلئی دے۔ تو بہرحال ابو سفیان ء قصہ گوشتاں کہ بھئی، ای جنگ مارا حیران کتا، اسپی پوشاک گوننگوں اور ہر اسپی پوشاک یکی دیما کہ رو مقابلہ آ نہ بچی، ای قصہ ختم۔ اے پیما عجیب و غریبی اندازے مسلمانانی گوں کافراں عجیبی مقابلہ ای، عجیبی اندازے مقابلہ۔ مسلمانانی شان اللہ تعالی جنگ توکا پدر۔ حیثمان خزاعی ء وھدے کہ حال رسینت کہ مسلماناں کھٹتا، جنگ فتح بوتگاں و کافراں لٹ وارتا، بلائیں غمی، سک غمزدہ بوتا، پریشان بوتا۔ ایشاں فیصلہ کو کہ یک فدیہ مداں، اے گوشگاں فدیہ بدیے، بلے یک فدیہ مداں۔ اشاں فدیہ دیگ شروع بکنے، مسلمان گور گیشتر بڑائنا نہیں کنا، بڑائنا نہیں کنا، مہنگائی کنا، لہذا کس فدیہ مداں۔ اے نیمگا شاں یہ فیصلہ کو۔ سہیل بن عمرو حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام وش فارس فرمائے، تو مارا گوشی شی دست مجن، شی دنتانا مکش۔ یہ واسطہ کہ ایشی وجہ چی اللہ ترا گل کن، تی سر خوشی کاری، یک بشارتی بھی۔ اور واقعی بشارت ہمیں بو کہ میں شی تفصیلات شمے دیما اس کو۔ ابو عزہ بغیر مال اللہ نبی صلی اللہ علیہ وسلم یلہ دا۔ اور درسینا چی مہنگا ترین زر، مختلف قسمہ واجہ شانا گپت۔ چیزی غریب ترین مردمان کم تری گئے، سک غریب تا ہچی نہ گئے۔ آ کہ سیری مردمان یلہ نیست ولی۔ حضرت عباس یک انچیں کمزوریں مردمے گپت و قید کو۔ ایشرا جست کنگ بوت، تو اے حضرت عباس طاقتوریں انسان، ایشرا تو چون گپتا، ایشرا چون جیل کتا، ایشرا چون قید و بند کو؟ شما عجب حیران، واجہ کرا بیان کو، واجہ ایشی کہ گرگا من شتوں، دگہ مردے ات کنچی نہیں کہ من زندگی من نیتا ایشی را، ایشی من مدد کو، ما آسانی گما گپت۔ واجہ فرمائے، اے فرشتہ بوت۔ اے فرشتہ بوت ترا مدد کو۔ حضرت عباس سکے قوی انسان ہے۔ اور ایشی را یک نحیفیں، ضعیفیں انسان یا گپت و قید کو۔ فرمائنا حضرت عباس سک مضبوطی گما بستگا۔ اور ایشی یک کوکار کو نارت۔ نارگانی وجہ چہ مردمانی واب حراب بوتا۔ و پردا ایشاں بزگ بوشگی، ایشی گوکانا حلقہ کو، حلقہ بستی۔ حلقہ بندگا بعد حضرت عباس گزارش کو کہ منا، ما کمو دئی من یلہ۔ واجہ فرما تو 100 اوقیہ سہر بدے نو جلائیں تر۔ گوشی منا مال نہیں۔ سبحان اللہ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک معجزہ ظاہر و باہر بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیت، اما مالی تو ہو تئی جن ام فضلہ فلان جگہ کھل کتا، کجا بوتا تو چون کتا؟ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اے گپے گوما گوں حیران بو، فرمائیتے، خدائی قسم، اے رازا من و منی جنی آدم علاوہ کسئی نئے۔ تو کہ اے گپا زانگائے گو، لہذا مرچی و بعد ما گواہوں، خدائی قسم تو محمد رسول اللہ، اللہ رسول۔ اشہد انک رسول اللہ، ما گواہوں کہ تو اللہ رسول۔ اے واسطہ کہ اے گپے خبر و حال سوائے من و منی جنینا را کسا نیستا۔ تو کہ اے حالا منا چو حیرت اندازہ دیگائے، لہذا ترا اللہ گشتگوں۔ اللہ پیغام لہذا تی کرا کہاں رواں۔ فوراً ایمان یا مسلمان۔ حضرت عقیل ابن ابی طالب، حضرت علی مستریں برات، اور ایشی را ہم 100 اوقیہ، 100 اوقیہ سہر، سک بازی، 100 اوقیہ درہم، 100 اوقیہ، یک اوقیہ ای 40 درہمی، 100 اوقیہ درہم ایشان گپتش۔ و چمیشا روایت کہ مہنگا ترین فدیہ جو ادا کو، ہو آ یکی عقیل ابن ابی طالب کہ حضرت علی مسترین برات ابو طالب چکا، و واجہ ناکوزتکا، دومی حضرت عباس کہ واجہ ناکوا، شا سک مہنگا ایشانا گرگ بو فدیہ۔ باقی مردمانی 1000 بغیر 4000 درہم درمیانا ایشانا فدیہ گرگ بو۔ و ما ساری عرض کو کہ چیزی انچی است بالکل غریب و عیالدار اتاں، ایشانا مفتا بھی یلہ کنگ۔ ہمے قیدیانی توکا یک قیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم زامات حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ کہ آ ٹیما مسلمان نیا، پدا رندا مسلمان بو۔ آ ٹیما مسلمان نیا، رندا ایمان قبول کو مسلمان بو۔ ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ کہ حضرت بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہا پیغمبر علیہ السلام مسترین جنینی چکے مردین آدم آ۔ اے مسلمان نبو۔ بی بی خدیجہ مسلمان بو، اے سجے لوگ مسلمان بو۔ اچھا، ابو العاص پدا بی بی خدیجہ گوارزتکے۔ بی بی خدیجہ ہمیں واسطہ وضو وتی زامات کو، واجہ بی بی گوارزتکا۔ حضرت ابو العاص مات و بی بی خدیجہ دوئیں گوار ات۔ تو بی بی زینب چونکہ حضرت بی بی خدیجہ چکے، پیغمبر علیہ الصلوۃ والسلام چاریں جنینی چک درست بی بی خدیجہ چکاں۔ بی بی فاطمہ خدیجہ چکے، زینب خدیجہ چکے، ام کلثوم خدیجہ رضی اللہ تعالیٰ عنہن چکے۔ اور اے پیما ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا آئی ہم بی بی خدیجہ چکے۔ تو چونکہ بی بی خدیجہ چکا اور ابو العاص بی بی خدیجہ گوارزتکا، و ابو العاص یک سکش سمجھداریں شریں زانتکاریں مردے اور امانتدار یا ہم مردم اش یقین ہے۔ تو ای واسطہ بی بی زینب ہم یک شریفی انسان یا۔ تو حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا بی بی را حضرت ابو العاص را دا۔ ہمائی نکاح دا۔ پیغمبر اسلام پیغمبری بوگا چی ساری نکاح بو بلے۔ ششران دلا۔ ساری نکاح بو۔ پیغمبر اسلام ایمان دعوت دا سجا مسلمان بو، بی بی خدیجہ کو لوگا مسلمان بو، سوائے ابو العاص مسلمان نہ بو، مشرک آنگا۔ اے مشرک۔ غزوہ بدر کافرانی پارٹی گون گوں، اے قیدیان گوں گرگ بو۔ اے ہمیں قیدیان گوں شامل گوں۔ اے کہ قیدی بو، گرگ بو، تو درسانا ہمیں پیما مکہ مردماں را دیگ شروع کو۔ فدیہ را دیگ ہم مردماں یلہ کن، ہر یک مردمے کہ فدیہ کے سر بی، واجہ مردماں را یلہ کن۔ ہمیں طریقہ یلہ بوئن مردم۔ بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہا اے وہدا ہم مکہ شریفہ انت۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہجرت کتا مدینہ شریف آئین۔ حضرت بی بی زینب چارے منی دست خالی ہیں، منی مرد بندیں قید انت۔ اشی نو صورت چیں سوائے یک ہار یا حضرت بی بی زینب کرا ہچ نی۔ حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہا وتی ہمی ہارا را زرت و مردمانی گما را دا کہ بگو منی مردیں آدم آرا یلا بکنے، یہ ہارا بزورے۔ ہار مردماں گونی چہ مکہ درتکاں مدینہ پیداکاں، مدینہ سرباں مردمانی مالانا مسلمان زورانا مردمانا آہانی بدل فدیہ یلا کنانا، دانکہ حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہا ہارانی ہارے سرا محمد رسول اللہ چم کپن۔ ہارے گندگے گوما رسول اکرم صلی اللہ علیہ وسلم چما چی ارس درکے۔ اے واسطہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یادا کپی بی بی خدیجہ اے کہ حضرت بی بی زینب آرا سورے وہدا، بانورے وہدا بی بی خدیجہ یار داتا کہ بزوری بی بی تئین۔ لہذا مرچی منی چک انچو غمزدہ و پریشان حالیں، وتی سورے بانوری آرارا دیم داتا کہ منی مردیں آدمارا یلا بکنے کہ ما تہنا و پریشان حالوں۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہارے گندگے گوما محمد رسول اللہ سرمگی خوبصورتیں سیاہیں مبارکیں چماں چی ارس درکے، چوچ ارس اولم با رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انورا تچگا لگن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اصحاب کرامانا گوشی، یک گزارشی شما گوما کئیں، اگر شما مناسب سمجھے، منی اولاد منی بی بی یار آرا واپس بکنے۔ اور منی بی بی ء منی چکے ہما مردیں آدم آرا مفتا یلا بکنے۔ اگاں شما راضی ء ای گپا گڑا یلئی بکنے۔ محمد رسول اللہ ء گزارش بی بی، اصحاب کرام پروانگینانی دیوان بی بی، گڑا کہ ای مجالی انکار بکا، درساں قبول کو، سرارا جر کو، میں تئی حکم دیما میں سر قربانے، لہذا تئی ہر قسم فرمائش و عنایتی بی بی، ہر قسم حکمی بی بی، میں جان حاضرن۔ لہذا تو گوشے آرا واپس بی بی بانوری را بدیے، بی بی مردیں آدم آرا را بدیے، لہذا ما درساں گوں دلا قبول کتا، درساں قبول کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ابو العاص را یلا کوش برو گڑت۔ تو برو۔ اور یہ ہارا برگوں بی بی بدے، بی بی خدیجہ نشانی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بی بی خدیجہ سک باز، بی بی خدیجہ پیغمبر علیہ السلام بلاہیں یک سہاریا، بی بی خدیجہ وفاتی واجہ ہچبر بیال نبو، دانکہ ایداں واجہ دو دو قربانی کتا، یکی بی بی خدیجہ ناما قربانی کتگی، اور یہ گوشتانا درسی بی بی درزگوارانی لوگ را دات۔ اے قدر پیغمبر علیہ الصلوۃ والسلام بی بی خدیجہ خیالداری کو۔ تو یہ ہارے گندگے گوما بی بی ترانا کا کہ یہ ہما ہارے کہ بی بی خدیجہ بی بی زینب را بی بانوری وہدا داتا۔ یہ واسطہ حضرت بی بی، حضرت رسول صلی اللہ علیہ وسلم چہرہ انورا چی ارس جاری، چمی مبارکہ چی ارس جاری۔ لیکن ابو العاص را واجہ یک شرطے یلہ دا۔ شی ترا من یلہ دیگاں وہی شرطا کہ بی بی زینب تو وتی کرا نداری، منی کرا رائی دی۔ من ندینی تی کرا۔ کہ بس شرط قبول لی من۔ اور یہ امانت دار انسان یا مساری عرض کو۔ ابو العاص شو کنانا کہ ابو العاص براتا پدا۔ کنانا ذمہ داری دا، شی اشتری بزور، بی بی اشتر سوار کن، سیدھا برو رسین مدینہ شریفہ واجہ والے۔ سبحان اللہ، محمد رسول اللہ قلب اطہر ودارائیں کہ منی چمانی نور کدی کہتے ہیں حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہا۔ حضرت زید و ایک انصاری صحابی رضی اللہ تعالی عنہ مار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذمہ داری دا، شما برو اے راہ سرا، مکہ و مدینہ راہ سرا مقام یاجوجا برو اے، ہمودا انتظار بکنے، بی بی آرا ابو العاص اگاں کارگاہیں دستی بگرے و بیارے مدینہ سلامتی سری کنے، بی بی دیما برو، بی بی پیدا کن۔ ادا ابو العاص وفاداری کو، بی بی وتی براتر ذمہ داری دا برو رسینے۔ بی بی اشتری سوار کو، نیم روچے وہدیں بی بی چہ مکہ دراہانی روانی۔ یک بدبخت خیر رندہ مسلمان بو صحابی حضرت حبار رضی اللہ تعالی عنہ۔ ایشی چارے محمد مئے مردم کشتن، مئے مردم جیل کتن، آئی چک سلامتی مکہ دراگیں روگائیں۔ شو بی بی زینب را ترسینتی، دھمکائینتی۔ اور ترسینگ وجہ چی بی بی لاپ چک ہم کپت ساکت۔ سخت تکلیف بو بی بی۔ اور ایشی چی بعد ابو سفیان دیما درت۔ ابو سفیان گو، محمد جنینی چک مکہ چی در کے مدینہ رو، آئی دارگ مارا ہچ ضرورت نہیں۔ بلے یک گپی و یک سوالی گوں شما کئیں کہ شے ای پیما محمد مئے مردم جتاں، مئے مردم کشتاں، اور ای پیما مردم مئے قیدی بنائینتاں، اور آئی چک پہ ای وڑا شان گما روچا مردمانی چمانی کھلا در بے برو، ای مئے واسطہ ذلیلی ہی ذلت ہے۔ لہذا گوں تو ای براتا را گوشی، ابو العاص کنانہ را گوشتی، گوں تو منی گزارش ہے، شی انو واپس بر، شپا دگہ ٹیمی چیرکائی دری کن۔ انو روچا دری مکن، مردمانی کلا سجن چمانی کلا دری کنے برے، مئے واسطہ بے عزتی۔ چلو ٹھیک ہے، واپس بوت۔ ابو سفیان کنانہ غصہ بون۔ گوشی چے چی بعد نو ہر کجا مردم محمد رسول اللہ اولاد دیمے دراگا در بیت یا پریشان کرے کوشش بکن، تیر کمانے منا گونی تیرانی گو میں جانم ٹھوکر ٹھوکر کہیں۔ واپس شو، دو سے شپا چی بعد، شپے نیما حضرت بی بی زینب را سواری سوار کھو، داں کہ سیدھا مکہ مدینہ شریف راہ را گپتی روگا لگے۔ مقام یاجوجا دوئیں صحابی ساری چی انتظار آتاں کہ بی بی کیت۔ بی بی کہ ہات، حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہا دوئیں صحابیاں ہات کو پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا آورت و سر کو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم چمانی نور اے پیما سلامتی گوما مکہ چی کافرانی چنگلا چی درت کو مدینہ شریف آت کو سر۔ ابو العاص ادا یلہ بو۔ مسری عرض کو چونکہ امانت داری مردیا و مردم وتی کاروبار واسطہ سجیں مال اشیا والا کتگ اتاں، شاما برو کاروبار بکن، مارا نفع کمائن بدے۔ مردمانی مال گونا شو شاما، شاما چی کہ واپس پیدا کا مسلمان لشکری دست کا، مسلمان شرگے گوں مالاں گوں گتے، سیدھا ورتے پدا مدینہ، پدا گرگ بو گوں مالاں۔ بی بی زینب بلے نو مدینہ آئی، مکہ چی آتکا۔ پدا گوں مالاں گرگ بو۔ اشی مال برتا مسلمانانی واسطہ کہ مسلمان اللہ عطیہ ایں، کافر مار مسلمانانی واسطہ۔ حلال ترین مال پہ مسلمانا کافر مال ایں کہ بچی بگی جنگ وہدا۔ حلال ترین مال ایں۔ چونی حلال تری چی بلائیں تفصیلی، چی رندا انشاءاللہ گوستگیں درساں بھی بیان بوتا۔ بار بار یکی گپا وقت ہم دیما رو، دیمے گپ اش گپا۔ بلے بہرحال ذہنا بی بی حلال ترین مال خدائے بارگاہ ہما مال ایں۔ زکات مال نبی واسطہ شر نہیں، بلے یہ شر نہیں۔ اچھا، یہ کچرا مان، ہچ کچرا مان نہیں، بالکل صاف ہے۔ تو حلال ترین مال کافر ہما مال ایں کہ جنگ وہدا مسلمان مقابلہ ہم مسلمان برسی۔ تو برو مسلمانا زوشی مالانا، ای گو مالاں گپتی، پدا گرگ بو، دگہ جنجالی۔ بلے نو بی بی زینب ہمیدا مدینہ شریفا۔ شے گرگ بوگا چی بعد بی بی زینب اعلان کو۔ فجر نمازا چی بعد بی بی زینب آوازی دا مسلمانانا کہ ما ابو العاص ءَ پناہ داتا، شے کس ہچ مکن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم پاد اتک۔ واجہ فرمائیں، خدائی قسم، ہرچی شما اشکتا، ما ہم اشکتا، ہرچی ما اشکتا، شما ہم اشکتا۔ بی بی زینب چے گوشتا؟ ابو العاص ءَ ہچ مکنے، پناہی بدیے۔ شما بھی گپا اشکو، من بھی گپا اشکو۔ لہذا واجہ فرمائیت کہ مسلمانانی توکا کمتر تا کمتر مردمی، کمتر ادنا سا ادنا مسلمان یک را پناہ بدن، آئی را پناہ رسی، آئی را نو پد کس ہچ مکن۔ لہذا بی بی زینب آئی را پناہ داتا، نو آئی را کس ہچ مکن۔ پیغمبر حکمی کے چی گوشی؟ ایشی چی بعد ابو العاص مالانی ہم واپس کنگے اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا۔ واجہ فرمائیں، ابو العاص منی چی، شما شر زانے اے بابتا۔ ابو العاص گما منی تعلق چیے گی، شما شر زانے اے بابتا۔ لہذا گوں شما یک گزارشی کئیں، غشی مالانا، ایشی دولتانا شما واپس دیے، شما مہربانی بی۔ اگاں شما نہ دیے، ما شما پابند نہ کئیں بابتا، یا اللہ داتگیں عطیہ شمارا، اللہ داتگیں گفٹ، شما ہچ نہ گوشی۔ فرمائنے پیغمبر سلام مزاج سے سمجھے کہ واجہ گوشی دیگے کہ گپ واپس کتا۔ درسی صحابیاں یکی پوستی کارگائیں، یکی مشکی کارگائیں، یکی ڈولی کارگائیں، ہر وڑی سامان مانا ذرہ برابر درسی سامان یا یک درسی جمع۔ بزور میں نزور میں داتگ۔ ابو العاص سامان زرتا سیدھا شپت مکہ، پدا یلہ بو۔ مکہ شو درسی مردمانی مال حوالہ کت۔ مالانی حوالہ کنگا چی بعد پاد اتک اعلانی کو۔ چی آیا بگوشے کسی مال منی کرا یا نا؟ شمے ما حقانا داتا یا نا؟ شما وتی مالانا وصول کتا یا نا؟ اعلان کو۔ درستاں جواب دات، تو یک شریفی مردمی ہم، وفاداری مردمی ہم، امانتداری مردمی ہم، ہچ حق و حقوق تئی سرا نیستیں، درست تو مرا داتگاں برابر۔ سبحان اللہ۔ مردم وہدے کہ گواہی دا، گوشتی، تو وامدار نئے، ہرچی کہ تئی سرا لازم بوتا، تو تمامیں مالانا مارا داتا، ما وتی مالانا درست درست زرا برابر مالانا وتی وصول کتا۔ حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں، وہدے کہ منی وام ادا ہنو من چیرگو نو، شمارا ما اے گپا حال دئیں کہ مرچی بعد من گوشگاؤں، ما اللہ گواہی دئیں گپا کہ محمد، اللہ علاوہ دے کسی معبود نی و محمد اللہ رسولیں۔ کافرانی دیما کلمہ وانی مسلمان بی۔ فرمائنی، ما وتی مسلمانی آرا داشتا پہ ای واسطہ، دانکہ شما چو مہ سمجھے کہ میں مالی برتاں و ای واسطہ ترسا مسلمان بو۔ ای واسطہ ما وتی سجی صفائی آرا پیش کوتا کہ شمے دیما عیبدار مبی، وامدار مبی، چمدار مبی۔ شی واسطہ ما مسلمانی صرف ہمیں خاطر داشتگا کہ شمے مال گرگ بوتا اودا۔ انو ما مسلمان بی بی، شی مالانی ترسا، مالی میں برائیں تن چی رکائی مسلمان بوتا کہ منی سر ما پسی من۔ منا ای خوف نیا، شمے ما ذمہ داری پورا کو، ہر ذمہ داری منی سرا تا ما پورا کو تو ما بری بوتوں، شی چی بات صاف صاف شمارا ما حال دیں کہ ما مسلمان ہوں مرچی بعد۔ ابو العاص، بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہ مرد آدم، حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ گوارزت، مسلمان بو، سیدھے شو مدینہ شریف۔ مدینہ کہ آتک، واجہ فرمائیں، واجہ شروع بھی گوشتگا بی بی را کہ ہما ٹیم گرگ بوتگا بندہ، بی بی را گوشتگا تی کہ ایشی اکرامہ بکن، ایشی قیلداری بکن، بلے ایشی ما ہم بستر مبو۔ ایشی وتی نزدیک آہگ میل، یہ واسطہ کہ کافر و مسلمان درمیانہ نکاح نہیں۔ کافر و مشرک درمیانہ نکاح نہیں۔ یہ دوئیں درمیان یہ جگہ ہی نہیں۔ اگاں کافر گڑا مسلمان بی بی، نو پدا نکاح بکن۔ تو اے واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدے کہ مسلمان بوت، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دوبارہ پد ایشانی زوجیت کنائیں، دوبارہ ایشان نکاح کنائیں، نو دوبارہ پد یک جگہ بوت۔ دوبارہ آہانی نکاح۔ حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا گوارزت، حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ و حضرت بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہ دوبارہ پدا نکاح۔ ما عرض کو کہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ درساں چی مہنگا تر، درساں چی گیشتر فدیہ گرگ بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام را عجیبیں گپے گوشتی۔ واجہ را گوشی، تو من درساں گیشتری واسطہ کہ تو متی سیاد ہوں۔ عجیبی گوشی۔ تو من درساں گیشتر زری واسطہ کہ تو متی سیاد ہوں۔ یعنی تو ما کہ تی سیاد تو باید کمتر بگتی منا۔ ما کہ تی ناکو دنیا درساں چی گیشتر زر منا گپتا۔ مشکو؟ لیکن چونکہ حضرت عباس رندا مسلمان بو، اللہ تعالیٰ قرآن شریف آیت نازل۔ سورۃ الانفال آیت کریمہ نازل بو۔ اللہ فرمائیں، یا ایھا النبی قل لمن فی ایدیکم من الاسریٰ۔ اللہ تعالیٰ فرمائیں، اے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ہما جیلی و ہما قیدی تئی قبضہ قدرت آئین، ہما یارا تو یالا بدے، ای گپا بگوش۔ آئی سمجھگائیں من سک باز زر داتا، سک باز فدیہ داتا، تو آئی یارا ای پیغاما بدے، ای گپا بگوش۔ ان یعلم اللہ فی قلوبکم خیرا، اگاں اللہ تعالیٰ تئی دلے توکا یک خیر و شری بگندی، یعنی اگاں تو مسلمان بہ بے، تئی دلے توکا ایمان ظاہر بہ بی، اگاں تئی دلے توکا ایمان گندگا بے، اگاں تو مسلمان بہ بے، اگاں تو مرچی چو دولت داتا، رب ذوالجلال تئی دولتانی بدل ڈبل گیشتر دان دنیا ہم آخرت ہم۔ اللہ فرمائیت کہ ای تو داتگاں، ہچ قسم پریشان مبو۔ اگاں تو مسلمان ئے، تئی دلے توکا ایمان مانے، گڑا رب ذوالجلال ایشانی بدلا ترا دنیا ہم داں، آخرت ہم داں۔ چمیشا اللہ فرمائیت، ان یعلم اللہ فی قلوبکم خیرا۔ اگاں تئی دلے توکا، اگاں شمے دلانی توکا اللہ تبارک و تعالی خیر و بلائی بگندی، یؤتکم خیرا مما اخذ منکم، اللہ تبارک و تعالی شمارا خیر و بلائی و بہتری داں چہ ہما چیزے کہ شمارا چی زورگ بوتا، شمارا چی ہما چیزی پچ گرگ بوتا، زورگ بوتا، یا چی مسترین و شترین و بہترین خیر و خوبی اللہ شمارا دن۔ ویغفر لکم، اللہ تبارک و تعالی پوری زندگی جرم و خطا و گناہاں ہم شمے معاف کن۔ واللہ غفور رحیم۔ ای واسطہ کہ رب ذوالجلال اللہ تبارک و تعالی غفور، بخشوک مہربانی، بخشوک مہربانی۔ چمیشا حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرمائیں، کاش کہ من ایشی چہ بھی گیشتر بداتیں۔ مسلمان بوگا چہ بعد افسوس کو، کاش کہ من ایشی چہ بھی گیشتر بداتیں۔ اے واسطہ حضرت عباس را دنیا بھی بدل رسے۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ را اے صدیں عقیاہانی بدلا رب ذوالجلالہ 100 سمجھداریں، تابعداریں، اور تاجریں غلام نصیب۔ 100 تاجریں غلام آٹے بلائیں قیمتی شن، بلائیں دولتی آئی۔ یک تاجری سمجھداریں غلامی کسی آستا بلائیں قیمتی ہے۔ 100 غلام سمجھداریں، تابعداریں، تاجریں اللہ تبارک و تعالی دا۔ و پدا ہمے گوشتی، کاش کہ من ہرچی من آستا درست بداتیں، گیش چہ گیش اضاف مضاعف من بداتیں، تاکہ اللہ تبارک و تعالی ایشی من بدل گیشتر بداتیں۔